دیسی ماحول وچ ریس سارے لوگ ݙیہدن۔ اللهم صل على محمد. دعا منگاؤ بھائی، دعا۔ تساں تھوڑے کھڑے ہو۔ شہر کوں بھل چھوڑے، تیکوں تاں اوویں نہ بھلے، توں سال تھی ڳئے کم کریندا کھڑا تیرے کوں۔ نہیں، آپ دے۔ اوئے بچڑا، پچھاں ہٹو۔ چلو پچھاں۔ چلو پچھاں، چلو۔ چلو۔ ہاں، تساں تاں وچوں نکل ونڄو۔ بسم اللہ۔ ویلا نہیں۔ میں بھڑا کیش کردا پیا۔ سیداں دے ٹر ونڄ اکبر، او میݙی نبھ ویسی، میݙی زندگی دا سرمایہ، او ہئی موسم تیݙی شادی دا، نی وی سہرا سڳن دا پایا۔ سیداں دے تیݙے دور دے کانڈھی میتھوں آ پچھسن وو، تساں اکبر نہیں پرنایا۔ ارمان ایہو اے پیا موت دو ویندے تیکوں پاݨی نم پلایا۔ آہدا پیاں ہئی رت اکبر دی، او شادی دی، نہ ویکھیا پیو پرنا کے ودا تلیاں ٹیک کے روندا ہے، مس لہندا پتر کوہا کے۔ او ودا ہکلاں ݙیندئی، او مقتل وچ اکبر دی لاش کوں چا کے، کدی منہ چمدے او، کدی سینہ چمدے، ہتھ بھنی ہوئی سانگ چ پا۔ اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد۔ يا رب الحسين بحق الحسين اشرح صدر الحسين وبظهور الحجة القائم عليه الصلاة والسلام۔ اللهم صل على محمد وآل محمد۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ الٰہی بیمار مومنین نوں شفائے کلی کاملہ عاجلہ عطا فرما۔ جتنے مومن عزادار بے اولاد، اولاد نرینہ عطا فرما۔ جتنے عزادار بے گناہ قید ہن، مالک قیداں رہا فرما۔ علی اکبر دیاں خوشیاں دا صدقہ مالک اس بھائی نوں اپݨیاں خوشیاں وچ خوش رہوݨ دی توفیق و طاقت و جرات عطا فرما۔ جتنے مومن عزادار بیمار، صدقہ بیمار کربلا دا شفائے کلی کاملہ عاجلہ عطا فرما۔ مقروض مومنین دے قرض خزانۂ غیب وچ ادا فرما۔ تنگ دست مومنین دیاں تنگ دستیاں دور فرما۔ ساݙی پہلی اور آخری دعا حجت خدا ولی العصر امام منتقم آل محمد دے ظہور وچ تعجیل فرما۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ حیدری۔